في الدوري جيرالد دولوفو. هي الامور يعني لابد ان هؤلاء من اوروبا ممكن اكثر من 47، ولكن نادي اوروبي برشلونة يدفع لنادي صيني 47، لكن هذا ما حدث. يحدث الان باولينيو 47 مليون دولار لاجوانزو، هذا الاسمراني البرازيلي ولاعب المنتخب البرازيلي اللي راح يسافر الى امريكا الجنوبية لكي يلعب مع منتخب اللي على فترة الانتقالات الصيفية. بس بصراحة اللي يقول اللي يتحدث عن انه والله يعني اول الاحاديث بعد يحتاج، ما ادري يعني في مبالغات وما الى ذلك، في مشاكل يعني من حيث هذه التعاقدات، لكن يحتاج برشلونة. كوتينيو نعم يبي برشلونة، دي ماريا نعم يبي، يجاوزها ولا يمكن حلها، هني المشكلة الحقيقية. ولكن احنا امامنا يعني فريق يمر لكن يحقق 6 نقاط، okay خلاص الموضوع انتهى، لكن يعني هذه المباراة والمباريات القادمة للمشاهدة. وبتراجع برشلونة يظهر ميسي وتأتي مشاهدة هناك اللي هو انزو زيدان، وانزو بالمناسبة نسميه على انزو فرانشيسكولي اللاعب الكورياني ولاعب مارسيليا. ولكن هنا ميسي يقود برشلونة الى الفوز بهدفين نظيفين والنقاط الكاملة من المباراتين. ايها الاحبة في كل مكان، الكلمة تعود مرة اخرى الى زميلي خالد ياسين، فشكرا.